صلى الله عليك يا وسلم عليك يا حبيب آواز بلند مل کے مجمل بہت زیادہ آواز گھٹے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ مخاطب ہر وقت کھڑو نظر نظر نظر
هر وقت کھڑو اللہ تک سلامت رکھے سلامت رکھے سلامت ساڈی ذات کتاب ذات کتاب ساڈے ہتھ کا سا تڈے ہتھ شاہی تڈے نال رلوں کا تڈے نال رلوں کا سنو بند کرنا وہ سب لکھئے سلامت رہے سلامت رہے بھائی شان صاحب میرے میزبان ہیں چونکہ میں سدائی نہ ہیں انہاں جڑا میں کو ٹائم دیتا ہے ان دے وچ میں 5 منٹ پڑھ گئی تے باقی ٹائم جڑا رہندا ہے انہاں دا فرمائش کلام عمران بھائی تسا آندے ہیں کلام پڑھنے عمران بھائی قبلہ خوبصورت کلام ہے سونا یگلی پاک اٹھائے چن دو ٹکڑے ہو جائے چن دو ٹکڑے ہو جائے کیوں میں آکھا چن آسمان میرا عربی جگ تو سونا سونا
تو